بسم الله الرحمن الرحيم. هلو لي فانوفيل، هلو كاين اليوم غادي نهضروا كومون ميزوري لا بريسيون ارتيريال، كيفاش نوزنوا لا طونسيون ولا كيف نقيس ضغط الدم. اول شيء بيان سور الحاجه الاولى اللي نديروها هي انتروديكس يور سيلف، يعني تقدم نفسك. قال فوالا السلام عليكم، الحاج جو سوي فوالا ايتيديون سيزيام اني ميديسين ولا سيزيام اني ميديسين، واش داخله في سيزيام اني، المهم جو سوي ايتيديون. ها باين نوزن لك لا طونسيون وتدي لو كونسونتمون تاعها، يعني الموافقه تاعها هذه، باسكو شاك جيست هذه لازم تعرفها بلي لازم تدي كونسونتمون تاعها. ثانيا يعني مليحه او موان زعما هكا في الاخر بور voilà, un peu gel alcoolique ou là, ce n'est pas très important, moi, pour désinfecter un peu. Après, donc, واش نحتاجو كوم صوالح لازم يكونوا عندكم. نحتاجو طونسيومتر ولا هو سفنغومتر يسموه، ونحتاجو ان ستيتوسكوب. فوالا ستيتوسكوب حاجه كاين بزاف ينساوها. ستيتوسكوب توجور فيريفي بلي فوالا فيريفي بلي راك دايره في الكوتي اللي يسمع. Parce que des fois, خارج هذا à double foyer, si vous voyez, à double foyer, donc parfois تنقلب ما توليش تسمع, vous entendez rien. Donc toujours avec vérifier بلي راه في le bon côté. Donc هادو c'est pour le matériel. Deuxièmement, تبلاصي donc تبلاصي donc essayer de placer le corps normalement. Je sais pas, ما عنديش واحد هنايا نسيي فيه. دونك جو ici نسيي فيه روحي tout simplement. دونك هذا سي سفنغومتر ولا كيقولوا له. ها فوالا راهم كاتبين اسمه هنايا سفنغو مانومتر. جيسبيغ راه يبان لكم سفنغو مانومتر. فوالا ان سفنغو مانومتر. دونك سفنغو مانومتر وهذه تاع فوالا تنتحل وتتبلع. بيان سور تتبلع باش تكونفلي. نوتر سفنغو مانومتر هاو. دونك on l'ouvre. Mention très importante في السفنغو، هذا السفنغو مانومتر كما راكم تشوفوا عندنا لي هاد كيسموهم لي تيو ولا هادو دائما في الكوتي تاع لاختير براكيال، تما هنا نديرهم اون دودون، نحطهم هنايا اون دودون. لازم نطلعو. دونك كيما كاينين بزاف حنا في الجزائريين تيفهم لابسين بزاف لبسه في المشتى ومنا، وتجي تطلع غادي هنايا غادي الفا جيني الفا تري جينون. دونك اسي دو دوموندي للباسيون. قال فوالا حنا نحشمو كاع، مي قال فوالا بور ميزوري بيان سور لا قال القلع هي بور ليسونسيال بور نو ديرونجو. دونك كيما قلت لكم هذه توجور de ce côté à l'intérieur, de ce côté, de ce côté, voilà. Après, à l'intérieur, on fixe, voilà, on va mettre à l'intérieur, comme ça. Donc après, tout simplement fixer le manomètre à la حسب le diamètre تاعو. Voilà. Comme vous regardez, هذا هو الاختيار براكيال. يخرج هنايا si vous rappelez de l'anatomie qu'on a, je pense pas on a fait l'artère brachiale, donc يخرج منه في الcanal brachial. Après il est palpable ici. Donc allez pour la première méthode, la première chose, donc de placer le bon placement des tuyaux là-bas. Après, on va nous de pulse pressure, ou la pression pulsative, en palpant l'artère radiale. Donc l'artère radiale, tout simplement, le styloïde radial, donc elle est sous-cutanée, donc on met notre deux doigts ici. On entend des pulsations. Donc, نحطو يدينا هنايا deux doigts ونبداو نغوفلو. Donc on gonfle et on voit notre sphingo. Donc imaginez-vous qu'on a حاطين هنايا deux doigts تاعنا، donc ورانا نغوفلو. مين تحسوا باللي لو بولس ولا هذاك لا pulsation تاع l'artère radiale ديسابير
تختفي من تختفي لي بولساسيون تاع الاختيار هنايا راديال. دونك هذه سي ابروكسيماتيف لا بريسيون اللي راهي هنا في الجولف الي ايغال على لا بريسيون سيستوليك. مي يختفي النبض عند الاختيار راديال هي تقريبا هي ابخي اون ديغونف بيان سور هي تقريبا لا بريسيون سيستوليك. دونك هذه لا بروميير ميثود سي باش نعرفوا ابوبري لا سيستوليك وين راهي. تتسمى هذه لا ميثود تاع الاختيار راديال ولا اسموها la méthode palpatoire. Donc, elle est approximative pour la pression systolique. Donc, comme on met nos deux doigts, on gonfle, on gonfle, on gonfle. ما نسمعوش تختلف ماشي ما نسمعوش ما نحسوش not feeling when we don't feel the pulsation. ملي ما تبداش تحس بلا pulsation هذه c'est à peu près راك عند la pression systolique. Donc après, donc عرفنا مثلا par exemple à moi elle est à l'autour de 12. Donc عند 120 ملم mercure 120 ملم mercure عند 120 ملم mercure ما وليتش نحس بلا pulsation. Donc maintenant je veux confirmer par la méthode auscultatoire. Méthode auscultatoire, on a besoin d'un stéthoscope. Donc je mets mon stéthoscope ici, je mets ici, je vérifie qui me goûte comme les rahies, voilà. Après je le mets, je palpe le plus le brachial. Donc qui نحسوا حيت les palpitudes, je mets هذا ici, voilà. نحطو ici, donc كما راكم تشوفوا ça c'est la même méthode, voilà. Je le mets ici, je le fixe ici. Après elle est là. Donc après نروح ونعاود نبلع notre sphingomanometre مانومتر ونبدا. وراني حاط لو ستيتو تاعي هنا. ستيتو il est sous. وكاين واحدين ندخلوه هنا ولا دونك نو حطه كيما هكا. سي لا ميثود امريكان ولا دونك vous pouvez je sais pas pourquoi حنا نحطوه هنايا ولا مي لو كوم سا كيما راكم تشوفوا هنا لا بولساسيون تاع الاختبار. je le mets après كيما قلت لكم je commence à gonfler. نبدا نغونفلي 30 ملم mercure ما نطلعش. دونك راني داير ابروكسيماتيف في الراديوس تاع 120. دونك نطلع jusqu'à 150. نزيد jusqu'à 150. Voilà, ما نطلعش حتى 120 ولا jusqu'à 150. Après ملي نبدا نديكونفلي هذه هي لا بلوز امبورطون في الميزور تاع لا طونسيون ارتيريال هي في هذه كيفاش تحل هذه كيفاش ديكونفلي. كيفاش ديكونفلي à peu près de 3 mm mercure 2 ولا 3 mm par seconde. donc غير بزاف هكا. دونك طلعنا كانت 120 طلعنا حتى 150. دونك ونبداو نديكونفلون غير بزاف. دونك vous pouvez voilà عند لو 120 تسمع لا بروميير بروي عند 120 باسكو رانا عارفينها ابروكسيماتور. عند 120 je le mets voilà. عند لو 120 تبدا تسمع. عند لو 120 تبدا تسمع لو بروميير بروي. هذاك لو بروميير بروي يسموه لو بروميير بروي دو لو بروميير بروي تاع كيسموه كوروكوتوف كوروتو الاسم تاعه سي ان بو بيزار كوروتوكوف. لو بروميير بروي دو كوروتوكوف هو ريسبونسابل à la pression artérielle systolique. donc même moi هكا كيما هكا نحس à 120 باللي voilà il y a une pulsation. نطلع jusqu'à 150. après je dégonfle كنا عند 120 تسمع لو بروميير بروي عند ماشي 120. دونك كل واحد وكيفاه تسمع البروميير بروي. البروميير بروي هذاك هو لا بريسيون ارتيريال سيستوليك. ابري لا ديسباريسيون تقعد تسمع في البروي دوم تك جوسكا لا ديسباريسيون تاع البروي. ملي ما تولي تسمع والو
هذيك يسموها لا بريسيون artérielle diastolique. Donc انايا par exemple pour moi je le fais سمحتها à 120 70 donc 12 7. Après هذه نقلعهم هذو لي chiffres من راسي قال voilà parce que souvent la première mesure elle est fausse. Donc pardon, donc, première mesure elle est fausse. Donc mais quand la première نعاود ندير la deuxième mesure, je le gonfle encore une fois. Donc قال voilà نطلع كيما قلنا 30 ملم mercure حتى ل 16 ولا 15. بعدها je le dégonfle عند le 12 je l'attends نسمع بزاف. Après voilà je le confirme au moins pour la deuxième fois. Après, ça y est, c'est bon. Ça y est, c'est bon. Donc, nous notre brassard. Bien sûr, on remercie notre patient, je crois. Ou c'est bien de le confirmer dans la fluide, voilà, contrôle latéral, pour confirmer qu'au moins une mesure. Donc, la main, contrôle latéral. Donc si on va نلخصوا واش قلنا الاولى نقدموا روحنا للمريض نبلاصو notre sphingo كيسموه notre brassard تاع de sphingomanometre dans la position correctement كما قلت لكم وإيفيتي هاد الاخر كاع تريكوات لي زيرو توسكا فوالا. ابخي نحسبوا الراديال pulse, la pulsation radiale, bien la pulsation radiale, par exemple, à moi, approximativement 13, parfois 15, 16. Donc, la pulsation radiale, c'est très important, c'est approximatif à la pression systolique. Après, après radial, systolique, après, la pression systolique. Après, on palpe l'artère brachiale ici, l'artère brachiale. On met en place notre stéthoscope fouq l'artère brachiale. Après, نعاود نطلعو أكثر من la pression اللي صبناها approximative, la pression approximative de 20 à 30 mm mercure. Donc là صبنا par exemple 19 نطلعو حتى le 20 23 voilà 23 22. Après نعاودو نهودو slowly وهي لو بليز امبورطون كيما قلنا هي في هذا كيفاش تفتح بلا ما تهود ديريكتومون 3 شيف ولا تفتح غير ان بو غير كيما هكا. دونك تفتح غير بالسياسه وتخليه slowly ديفيكت chaque 2 ملم mercure par seconde, chaque 2 ملم mercure. وراك تسمع تسمع لو بريمي دم اللي تسمعه بريمي بروي دو كوروكوف بريمي بروي دو كوروكوف اللي تسمعه هو لا بريسيون سيستوليك. ابري تقعد تسمع في لي بروي تسمع في لي بروي من يختفي هذاك الصوت تماما هذيك لا بريسيون دياستوليك. ممكن يعني قلنا باللي الاولى الحساب الاول تلغيه وتسمع جوج خطرات من بعد pour confirmer. Tu peux utiliser bien sûr le bras contralatéral généralement, c'est les mêmes chiffres. Donc, et je vous remercie pour votre attention et à la prochaine, Inch'Allah. Salam.